تربت ءَ لاک ڈاؤن ءِ سبب ءَ پوریاگر پہ لاپ ءِ شوہاز ءَ پریشان ءُ جیڑہانی آماچ اَنت۔ دلگوش کنیت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ کہ ایدگہ دمگانی وڑا تربت ءَ ہم سرکار ءِ پرمان ءِ پدا لاک ڈاؤن برجاہ اِنت۔ تربت شہر ءَ ہوار ضلع کیچ ءَ 12 روچ بیت کہ لاک ڈاؤن اِنت، چریشی ءَ مھلوک ءِ کاربار سک اثرمند اِنت ءُ پوریاگر بزاں مزدور بے روزگار بوتگاں۔ کارے درگیجگ ءِ واستہ در پہ دراں۔ گریبیں مردم لاپ ءِ شوہاز ءَ سک پریشان اَنت۔ مزدوراں ضلعی انتظامیہ ءُ سروزیر بلوچستان ءَ چہ مالی ءُ راشن ءِ کمک لوٹ کت ءُ گوشت۔ اچ علاقہ انوں کہ استیں لاک ڈاؤن ءَ بند ایں، روزگار کاروبار بند اَں، ہر یکے وتی لوگ ءِ تہ ءَ نشتہ، پریشان ایں، جنجال ایں۔ اور وقتی کہ پت بے روزگاری، گونڈیں چک چی کت کناں؟ گونڈیں چک پتا گٹ کناں، پت دستا سر توکا کاں، اوشتی نشتہ گری، پتا دگہ وسے نی۔ انوں ما سک بے وساں، ما سک بزگاں۔ انوں منی خیال تا من وتی سوچ ءَ گوشیں کہ باریں کرونا وائرس مارا کشی یا نہ کشی، آ اللہ ءِ دستا ایں، بلے مزید مارا شد کشی۔ و سرکار ءِ گوما باز باز دستبندی مئے وتی گریبانی مدد ءَ بکن، گریبانی لوگا راشن بداں، آئر شدا مکشی۔ ساریا اے انو مطلب پیسرا اتکا گوشتی کرونا وائرس پیداکیں، کرونا وائرس مطلب مردما کشی، کرونا وائرس نہ کشی، کس نہ ترسگا، یعنی شد وائرس اتکا، شد مردما را کشگائیں، اے شد مارا کشی گریباں پورے نا۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگا انگت ءَ راشن ءُ مالی کمک دیگ بندات نہ بوتگ، بلے کرونا وائرس آگہی ءُ کمکی ٹولی گلزار ویلفیئر، الخیر، رائزنگ یوتھ ءُ دگہ چاگردی گل وتی وتی مدد ءُ کمک ءَ چہ کیچ ءِ بازیں دمگانی گریب ءُ نیزگاریں مردماں راشن دیاگا اَنت ءُ وائرس ءَ چہ رکینگ ءِ واستہ ہم مھلوک ءَ سر ءُ سوج کنگا اَنت۔ اے بابت ءَ آگہی مہم ٹولی ءِ باسک میر تاج دوست رند ءَ گوشت۔ یعنی کہ مئے کرا ہمینچو ادا مئے علاقہ ءِ توکا گریبی ہمینچو بازیں، روچے 500، 400 جنین ءَ گیش اتکا، مرچیگیں روچ ءَ تک 200 مردم ءَ گیش اتکا گیٹ دپا، یعنی کہ مارا دے مئے کرا انچو سامان، انچو مچے نیست ایں۔ کرونا آگاہی مہم ءِ ٹیم مئے ہمے وڑ کارا ایں، اگاں یک انسان یا مئے اے کار دوست بیت، او اگاں یکے وتی شکلا اوں تاوان کاں اوں شر ایں، اگاں اناں مئے کار دوست بیتا او مارا دنتی او ما اوں دیما مردماں گریباں دینیں۔ کرونا وائرس ءِ اے گرانیں ساہت ءَ باید اِنت راج یکمشت بہ بیت ءُ نیزگارانی ہمکوپگ بہ بیت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔